نظام۔ اتھاں کر سائیں فرمائے، جنہیں دا حق پیتی ودا ہوسی نا، او گریبان پکڑ تے آکھسن، اللہ سئیاں، ایں کنوں ساݙا حق گھنا ݙے، دنیا تے کائنا ݙتس، منگ منگ تھک ڳئے ہاسے، توں گھنا ݙے۔ اللہ فرمیسی، ݙے وے حق۔ اے جرات، اتنا نوکر کوں کٹوایا، پرچے کروائے، رستہ بند کر ݙتا، پاݨی، توجہ ہے۔ اے وݙا رواج آیا ودے وے۔ تساں تاں چنڳے لوک وے، ساݙے پاسے آلے پاسے بھرا نال توڑے دی تلخ کلامی تھئی نی، ہݨ لنگھ ڳئی توں تیرا لتاں کپیساں۔ تساں تاں کہندے وے چنڳے وے ماشاءاللہ۔ لنگھ ڳئی توں لتاں کپیساں۔ جرات دی ݙیکھ، زمین رب دی ہے۔ آہدے لنگھ لتاں کپیساں۔ سرکار علیہ الصلوۃ والسلام دی ذات دے غلامو، اے رستہ ݙیوݨا ہی صدقہ جاریہ ہے۔ کئی شے دا ݙکھا ہے، رستہ لنگھ نہیں سڳدا، اوکھا ہے، اوکوں رستہ ݙے چا۔ توں مر ویسیں، اے لنگھدے رہسن، مخلوق خدا گزردی رہسی، مرݨ دے بعد ہی تیری قبر دے اتے ثواب پہنچدا رہسی، تیکوں قبر دے وچ فائدہ تھیندا رہسی۔ پاݨی بند کر ݙتا، ٹائم میکوں ساتھ ہی ویندا، ڳالھ مکاواں۔ اللہ کرے، اللہ میکوں تساں سارے کوں سچا نبی دا غلام بݨاوے۔ جیندے حق ݙیوݨے سے اڄ ݙے گھنو۔ سائیں فرمائے، حق پیتی ودا ہوسی۔ اللہ فرمیسی ݙے۔ اتھاں اس مربعے دا کشا کائنا ہوسن۔ اللہ فرمیسی قرض گھنݨ آلا، تیکوں ایندی نماز دا ثواب ݙیواں؟ جی سئیاں۔ نماز دا ثواب قرض آلا، روزے دا ثواب ٻیا، حج دا ثواب ٻیا، زکوٰۃ، خیرات، صدقات، تسبیحاں مک ویسن، اڄݨ گھنݨ آلے بچے کھڑے ہوسن۔ اللہ سئیں فرمیسی انہاں دے گناہ چا کے ایندے سر تے رکھ تے جہنم سٹ۔ کشا فائدہ آیا میرا یار؟ اللہ کرے، اللہ تیکوں میکوں تے ٹھڈے مارے۔ ساݙے مسلمان ہیں، ساݙا جلوس وݙا تھی ڳیا، اساں جلوس واسطے پیدا کیتے ڳئے۔ 7000 چینی دا کٹا ہے، جوان گھن کے تے ہک ٹب پاݨی دا بݨا کے چار کوں مل گھدی کھڑے۔ میں حسین دا نوکر، حسین کوں بے غیرتی والا پاݨی نہیں چاہیدا۔ دھی دا حق پی کے توں سبیلاں چلائی کھڑے۔ بھیݨ دا حق پی ڳئے تے اے سبیلاں نہیں پیا مکدیاں۔ کوئی قل خوانی فرض نہیں ہے، ثواب ہے، کوئی کرے ٹھیک ہے، نہ کرے گناہ نہیں ہے۔ لیکن اے ݙیکھو بھئی قل خوانی تھیندی پئی ہے، پہلے قل خوانی دے اتے غور کرو۔ مرݨ والے دے جڑے پچھوں وارث ہن، پتر ہن، او بالغ ہن یا نابالغ ہن؟ جے بالغ ہن، شریعت دا مکلف ہن، انہاں دی مرضی ہے، اپݨی مرضی نال جتنا مرضی خرچ کرن۔ جے ٻال چھوٹے ہن، انہاں دی اجازت ہووے نہ ہووے، ٻال نابالغ ہن، انہیں جو خرچہ تھیا تو حرام ہے۔ حرام ہے۔ او وݙے تھیسن، اپݨی جائیداد دا مالک بݨسن، انہیں دا دل آکھے ماں پیو دے ناں تے جتنا خرچ کرے۔ اتنے کوں کوئی اختیار نہیں او خرچ کرے۔ آپ کوئی کرے تاں ضرور کرے۔ اے ہݨ ڈرامہ بݨ ڳئے قل خوانی۔ 20 دیگاں، 40 دیگاں، رسم و رواج لڳی ڳئی ہے۔ کون آ کے سپارے پڑھدے؟ ہر بندہ ݙیہدے 11 کیڑلے وڄݨن، بھئی 11 وڄدے ویسن، قاضی کلیم اللہ مرحوم دا ول دیگیں دا دھواں ہوسی تے عوام دا منہ۔ اللہ اکبر، پیسے بھاویں سود والے ہوون، پیسے بھاویں رشوت دے ہوون، بھاویں حرام خوری دے ہوون، چٹی دلالی دے ہوون، چھری پھیرݨ نال ای حلال نہ تھیسی۔ حلال پیسہ ہوسی تاں حلال ہوسی۔ مالک پاک محبوب علیہ السلام دا صدقہ اساں دوستاں کوں سلامت رکھے۔ اللہ کریم۔ کلمے دے وارثاں نوں، کلمے دے وارثاں نوں میرا سلام ہووے، جنت دے مالکاں نوں میرا سلام ہووے، کلمے دے وارثاں۔ غازی نوں ویکھیا تے نہر فرات ٻولی، غازی نوں ویکھیا تے نہر فرات ٻولی، تن دل دے پیاسیاں نوں، تن دل دے پیاسیاں نوں میرا سلام ہووے، جنت۔